بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اج ہانڈی بھی پکنی ہے جی ساڑے کول، ماشاءاللہ بہت زبردست۔ تے کاریگر بہت ٹاپ نے، قیصر صاحب۔ السلام علیکم۔ قیصر صاحب، کیا حال نے؟ ماشاءاللہ، تسی بہت ماہر ہو جی، بڑی ٹیسٹی جے بنانے ہو بھائی، ہاں۔ بہترین جی، ماشاءاللہ۔ یہ دال ہے تے مرغ ہے، ہاں؟ دال مرغ، ہاں۔ اسے ککرو بنایا نے، پہلے کی پایا نے؟ ٹماٹر۔ ٹماٹر، ہاں۔ ہاں جی، ادرک، تھوم۔ ہاں، ہاں۔ تے جاؤ۔ اچھا۔ ٹماٹر بڑا جاؤ، تے مرغی کھائی۔ ہاں، ہاں۔ تے بس ہن تھوڑا جی۔ اور زبردست، بہترین۔ تے یہ ماشاءاللہ تساں کیڑے دفعہ پایا جی، کہیں نا؟ یہ اساں پایا جی، منصف ساڈے سنگی نے پایا تھا۔ اچھا، اچھا۔ ہاں، فیکٹری نے ساڈے سنگی۔ اچھا، اچھا۔ تے پہلے انہاں نال کرنے رہے ہو کم شم؟ نہ، پہلے بھی کم کرنے رہے۔ اللہ۔ تے یہ کیڑے، زمین ڈاٹ کام والے کیڑے؟ ہاں، زمین ڈاٹ کام۔ تے یہ لکھا ہوا ہے انہاں نے؟ کیپٹل، کیپٹل ہے۔ اچھا، اچھا، کیپٹل مارکیٹنگ اینڈ ڈیولپر۔ اچھا، اچھا، زبردست جی۔ یہ تلے انہاں نا نمبر ہے جی۔ زمین ڈاٹ کام انہاں نے دفتر بنایا ہے جی۔ ادھر تربیلا موڑ نے اتے صفا بیکری نے بالکل سامنے سامنے۔ اگر کسی بندے کو پلاٹ چلنا ہوئے تو۔ ملک صاحب، کیا حال ہے جی؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہے۔ دفتر بنیا جی، کوئی ملنا۔ ماشاءاللہ۔ ملک صاحب، کیا حال ہے جی ملک صاحب؟ ٹھیک ٹھاک ہو؟ تے ماشاءاللہ آفس وچ تسی بھی ہونے ہو؟ ترائے ملک صاحب تے قیصر صاحب تے تسی، ہاں؟ مطلب سارے ملک، پورا ملک گروپ آف ہزرو پانڈو، ہاں؟ ہاں، ہاں، پانڈو گروپ ہے۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام جی۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تے ماشاءاللہ کیڑا کیڑا ادھر کم ہوسی جی تہاڑے کول؟ اساں کول اتھے بالکل ڈیولپمنٹ نے کم، پروجیکٹ نے، اسلام آباد نے، لاہور نے، واہ کینٹ نے، جی، جی۔ ٹیکسلا نے، G17 نے، اچھا۔ وہ پروجیکٹس ہیں اور مختلف سوسائٹیاں جنہاں نے پلاٹس ہیں، قسطاں تے بھی ہیں، نقد بھی ہیں، اچھا۔ اور ایسے بھی پروجیکٹس ہیں جڑے بن چکے ہیں، انہاں نے کرائے آنے پہ، اس طرح کے بہت سارے پروجیکٹس ہیں جو ڈیٹیل۔ پلاٹاں نے جڑے شوقین حضرات ہن، جڑے کوئی اس طرح انویسٹمنٹ نے، او جڑا ہے بندے ادھر رابطہ کر رہے ہیں۔ رابطہ کر رہے ہیں۔ لین جڑی ہے۔ تے ادھر جڑا ہے، قابل اعتبار ہونے آسے ملک صاحب ہور بیٹھے پائے یرا، کیونکہ بندے تے نہیں پتہ ہونا۔ تے انہاں دا یعنی جانی پہچانی شخصیت ہو۔ ہاں۔ ماشاءاللہ جی، زبردست جی۔ کیونکہ انہاں نا لوک ساڑے مطلب سیانے نا لوکل۔ جی، بالکل۔ تے اج کل مطلب اعتبار ہے جو ہونا کہ بندہ جاننا۔ جی، جی، جی۔ بہترین جی، ماشاءاللہ۔ تے ادھر جمیل صاحب بھی اج پلاٹ کرنے آئے۔ جمیل صاحب، جی، جی۔ کہ کوئی پلاٹ شلاٹ کیتے نے تساں؟ جی، جی، پلاٹ کیتا بہوں۔ فائل کو کیتی؟ جی، بہوں مناسب قیمتاں تے پائے، پری لانچ نے اندر دینے پائے۔ اچھا۔ یہی موقع ہے سب کو، کیونکہ بعد تساں پتہ ایک باری لانچ ہو گئے تو پھر تو مہنگی ہونی چیز۔ بالکل۔ تے یہی موقع نے کرنے نا، اگر کرنا چاہتے ٹھیک ہے، صحیح۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ اچھا، کتنے تہاڈے کول پروجیکٹ ہن جی؟ سر، پروجیکٹ شارٹ جے تقریباً 150 نے قریب پروجیکٹ ہن، اچھا۔ جڑے ہائی رائز بننے ہیں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا، جیسے کمرشل شاپ تے اپارٹمنٹس۔ جی، جی۔ تے سوسائٹیز تقریباً ست سوسائٹیاں نے اساں کول جنہاں واسطے ست۔ ڈیل کرنے ہیں۔ کیڑی کیڑی سوسائٹی؟ سیون ونڈر ہے، کنگڈم ویلی ہے، نیو سٹی ہے، کوہستان انکلیو ہے، فیصل ہل ہے، B17 ہے، پارک ویو ہے، بحریہ ٹاؤن۔ زبردست ہے، ٹھیک ہے۔ تے کوئی سستے سستے پلاٹ؟ سستے پلاٹ جڑے نے اس ویلے تساں کول سب تو سستے نگد؟ نگد تساں ملسن اچھی قیمتاں تے، جڑی سوسائٹی ڈیولپڈ ہو چکی ہے، نیو سٹی فیز 2 چ مل جلسن، اچھا۔ کوہستان انکلیو چ مل جلسن۔ اچھا۔ تے جدھر کوئی کرایہ شرایہ بھی لگے ہوئے، او جی کوئی چیز دسو نا۔ سر، تسی بستی اندر بھی اکثر واہ کینٹ نے اندر بھی ایسا کوئی چیزاں موجود ہو، او بھی ملسن جڑیاں رینٹ آؤٹ ہوئیاں نے۔ ہاں، ہاں۔ آلریڈی۔ اچھا، او رینٹ جی۔ دینا لانا پیا ہوئے۔ جی، جی۔ گھر بھی نے، دکاناں بھی نے، تے، اپارٹمنٹس بھی نے۔ مثلاً 8، 10 ہزار نا کرایہ ہوئے، تے اس نی کوئی پرائس نے بارے چ کوئی ایجر ہوسی تے کنفرم؟ سر، 8، 10 ہزار کرایہ والی تقریباً جڑی چیز ہے، تساں نی 20 تو 25 لاکھ کے درمیان۔ اچھا، اتنا تک مل ویسی ہے۔ ہاں، تقریباً جیڑا 50 ہزار نی کرائے تک جلنے ہوئے تو 80 تو 90 لاکھ روپے نی۔ ہاں، ٹھیک ہے، صحیح ہے۔ صحیح، بالکل اتنا ٹھیک ہے جی، مہربانی۔ ماشاءاللہ، بہت اچھی جگہ ہے جی، جس نے کوئی شہر دا نی کاروبار کرنا چاہنا ہے، پیسے لانا چاہنا ہے، محفوظ کرنا چاہنا ہے، تا او ادھر ملکاں نال رابطہ کر کے۔ اوکے جی۔